باب في إسباغ الخشوع. وبه قال حدثنا علي بن حجر قال حدثنا إسماعيل بن جعفر عن عبد الرحمن عن أبيه عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: أدلكم على ما يمحو الله به الخطايا ويرفع به الدرجات؟ قالوا: بلى يا رسول الله صلى الله عليه وسلم. قال: إسباغ الخشوع على المكاره وكثرة الخطايا المساجد وانتزاع الصلاة بعد الصلاة وزلهم الرباط. به قال حدثنا قتيبة قال حدثنا عبد العزيز بن محمد عن العلاء نحوه. وقال قتيبة في حديثه: فذلكم الرباط وذلكم الرباط وذلكم الرباط ثلاثا. وفي الباب عن علي وعبد الله بن عمرو وابن عباس وعبيدة ويقال عبيدة بن عمرو وعائشة ويقال عبيدة ما في عبيدة ويقال عبيدة بن عمرو وعائشة وعبد الرحمن بن عائشة وأنس رضي الله عنهم. قال أبو عيسى: حديث أبي هريرة رضي الله عنه حديث حسن صحيح. والعلاء بن عبد الرحمن وابن يعقوب الجهني وهو ثقة عند أهل الحديث. باب في إسباغ الوضوء. ورسول خيار الإمام الترمذي رحمة الله عليه قولي به چې استنجا او دست نفس او واچوا یو وسوسه دي مستتصوي چې او دست پوری کامل کوا اسنه چې او کم استعمال او سده د نو پوری پاتې نشي. اسباغ الوضوء اسباغ څه ته وایي؟ اتمام او اكمال ته وایي. واسبغ عليكم نعمه. اسبغ عليكم نعمه ظاهره وباطنه يعني كامل اكمال پورے اکمال او درع صابغ اگدزغا درع صابغ اگدزغا ٹول وجود در کے ور کے پڑشی درع صابغ ٹول وجود ور کے پڑشی نو صابغ ستوی اسباب اتمام او اکمال توی لکھے نو او دس پر کامل کچی وجود ہے پکی پاتے نشی دے اسباب دری معنی لیدرتا ہے کون پر باقی علي بن حجر الشبلي سيقال به إسماعيل بن جعفر الأنصاري. إسماعيل بن جعفر الأنصاري ثقة صبت. حافظ ابن حجر التعظيم كريكلي خان ثقة صبت. الله بن عبد الرحمن صدوق. الله بن عبد الرحمن صدوق. وليوض النشر لميوي يصدوق سنبرتكيني توثيق لفظ ده خليل لا تدي بس كده عن أبيه ابتدأ نقل في عبد الرحمن بن يعقوب دي. لا يا عبد الرحمن بن يعقوب ثقة. عن أبي هريرة رضي الله عنه لك أبو هريرة نقل في أبو هريرة رضي الله عنه فرمائي النبي عليه السلام قال فرمائي ألا أدلكم قال الخبر نوركم دلالة نوركم على ما فعل أعماله يغفر له الخطايا على محو كيدنهم له ويرفع به أو الله مرتقي فغيسرا درجات الله. قالوا صحابي بلا ولنا خبر هكذا وذا ألا سجيري ذا ألا تشويق دفع تشويق شوق پیدا کول دا تاسو دې نه کا خدای له باسانا تخذ ملوشي دم نخيمة تقول سكي لك شوق كما ذلك بدنا على تشبيه الله سوقي على تنبيه لنا ده حمزة ولا مركب لي حمزة أو لا فأدلكم داخل لحمزة دان لا فأدلكم داخل لحمزة دان آية تاسو دلالة نوركم دان على تنبيه ندي بل مستو بلا ندي كتبه چې على رفع التنبيه بعد لیکلي دي على خبردار على یو تفسیر على خبردار أدلكم تأخذنكم ورمانا مدد تسيد خلوص الرجولي على خبردار أدلكم تأخذنكم على ما بقي عمل إلا ما هو باغينا هنا أو درجات مرتقي نقال بلا تسددون بلا قبل بيجي كما في استفهامي نقال بجوشي خبردار وبلا بيجي رستو بلا غلده اغه سوال ونهږي دا الا مرکب یو لفظ د حمزه او د لای نافیه نه مرکب شوی حمزه لا اولاد اخر له بچا باندې فادلکم باندې دا لفظ ولې وروړي الوه د تشویق او د توجه سامع لپاره یعنی اصلي پیډی شو ولا لفظ سامع متوجه کی تشویق راشي علامه عمل
يقول الله محو كلا باغي باندې ګناهونه خطايا محو ده کم دی نه لیکن مې ویلي دي محو د کتاب الاعمال نه هم چې کرام الکاتبین دي او محو د اندامونو نه هم ما ویلو چې آثار د ګناهونو په اندامونو باندې واقع کېږي لیکن ما وحک کلا بغان على قلوبهم ما كانوا يكسبون وغيره دا مې ویلي الا ادلكم آیاتات تخودنا نورکم علامة ولذا تقوس رسول الله مبارك تشويق پیدا کی سامعین علامة بأغسل نمان الأعمال چې محمد الله پاک لانی بسبب گناهنا د کتاب الاعمالنا یا د اعضاؤنا یا د قلبنا ويرفع به الدرجات او الله بدرجات پورته کی درجه څه وایي درجه اصل کې پوره ته زینا پوره اطرف پایا زینا سیڑھی پوڑے اطرف پایا مراد تینا دل تکی مراتب علام ذکر دا صبر مراد تینا مصبر ذکر پوڑے سے دا پاروی جمعی مقام تکی رسی نو مراد دا درجاتنا ذکر دا سبب چی پوڑے دا او زینا دا او مراد سے جو اغا درجات علام مقامات وجد قالوا صحابه بلا ولنا بخير الله شابوخا يا رسول الله دنا في مقابله کې بلا راځي بلا معنا بقول نه کې کوم معنا نه ورته چې مخایا ونه خیمه بل نعم هو مخایا نه بلا بس کې معنا وختو کې معنا مقصد ولکا ولنا چرانا يعني وخایا نبي اسوي وته حضور پاک يا رسول الله قال اسباب الوضوء اكمال النص د اکمال درې معنی دي یو دا چې استیعاب د محل اگر که په یو ځل ولیدي وضو مرتين کې تیر شي اسباب الوضو سمعنا شابسه کامل او دس کول استیعاب المحل یا محل د ورسې په یو کلم په دوه ولیدي او د اسباب بنا معنا صدا درې ځل وینځل درې ځل سره پورا کمال لاشي او دا اسباغ یو بل معنا ده ادا چې کوم انداز د غیر زیات دی وینځي حضرت ابو هريره رضی الله عنه دا چې کاو تر وګو پورې به لا سنید وګو پورې وینځي پیدا راځي دا اسباغ یو معنا څه استیعاب المحل اگر که یو ځل دوه ځل ولې تر کوټ شي اسباغ بل معنا سره درې ځل وینځل پورا کمال راشي ورو کې در کې څه نه دی ورته پاتې او د اسباغ درې معنا سره د محل نه زیات دی وینځي ابو هريره ورکول رسول الله صلی الله علیه وسلم فرمایي ویلا قیامت پرد مخبل علماء امت غر محجلون من آثار الوضوء قیامت پرد علماء امت سے غر سپینو تندو والا محجلون لا تخفون بیرنا خیلی من آثار الوضوء ناغا بویت داندار زیاد ویدن چی رنا بلیوی دا قیامت پرد دیکھیں بسوال کو مجھے اسرار دے کرنا دی صبر کوا دیکھیں خبر رانا وانا چٹ پر نمانا دے اسباق دریمانی میں رہتا ہوں اسباق الوضوء علی المکاری اے مع المکاری مکاری سے دویلی گئی کہ تنقل سبعی طبیعت کی تفرد بیا مصباح ہوگا طبیعت کی نفرت سمانا وہ یقینی یا مصباح وہ یقینی بیا مصباح جیسا مکاری اوبلری دی یومین نزیاتی دی تیمم جائز دی یا رضم اور پسی بری موٹر سے کیا با اسلام کیا رضم ریرہ کیوں نسو مکاری نمبر 3 وہ ببایا میں ناوی ببایا مکہ لو خداوی ببایا مالا نایرہ ببایا ببایا اخر دیتا مکاری ہو یعنی طبیعت کے تنفر کی بیان ہو سمانا اوبایا خیلی بایا کنا بجے کی اوڑی کے اوپر کر دی اوڑی کے اوپر کر دی بجے میں کے اوپر یخری جام کو اوبلری دی یامزم اوبجابری دی یامرو باسم اوپر پوایا ملاوی کی بیام کو او دس دیتا بھی لکھے گی مکارے والمسیشہ وکسرت الخطاء الى المساجد زیاد قدمون جماعتون ہوتا تدے سمانا تدے پیری مانی گی یودا شکور دو جماعت نہ لے
نورانی ذکاوما کور بنو سلیمان قرآن ذکاو جماعت رسول اللہ مبارک مرتوی بنو سلیمان تا بیمو اتنی کتا سے جماعت تا قرآن ذکاوے بیمو دا اللہ رسول اللہ مقبولنا لگی دی وینا تاسی بنا تاسی بنتو دیارا الزم دیارا تختبو آثارکم ساکن قدمون لکری نو یو کسرت الخطان سمانا مراد اشوا چه کور لره دی ویم سا کور نزدی دی نو بار بار نازدی چه لری بی نمازیگر راجی ماز خطان لری اور چه نزدی بی نمازیگر براشی بیا براشی نو بیا مقام بیا لرکی لار پنچی ماز خطان لبیا براشی نامشو کرو نفید اور یا کسرت الخطان بعد حضرات جو برا مانا گئی وی که زیر وارو وارو قدم نہیں کرو گامو نمالا وارو وارو ایک دام کسرت الخطان بشی دیر قدمنا بشی كثرة الخطى إلى المساجد حديث كذا رجل قلبه معلق بالمساجد هو كسان بنا قيامت فرد الله عرش رسول الله النبي يا رجل قلبه معلق بالمساجد يوات نمودي يا براد زر رازي بانتظار الصلاة بعد الصلاة انتظار المستوى منا يوم نجوم بدل من انتظار के दाटुल वक्त दिली के लिए बने होंगे दो वक्त दिली के लिए वो पैगंबर सोलो ख्याल है यानी कि कम निस्ने ने बार-बार बदल दी और कम लगे ले मतलब यौम नबस रसूल ने इंतजार किया था सवाल में माशाअल्लाह और बसीदा इंतजार मुझसे के बता बोले सब हुक्म सवाब शो फज़ालिकुम अर्रिबात दा जिहाद ताकि माफी के मस्कूर जिक्र को ताकि हाथ अलग रिबात से तभी लिखेगी रिबात असल के असुना ताड़ल दे मुहाफ़ज़त सुगूर के दमादा हुकूमत इस्लामी इला कम दा सरहद दिला महफूज पातिश रबत देता मोई के सरहद बनता रबत ताड़ल तभी लिखेगी सब तभी लिखेगी सरहद खिलाफ वो ताला से दुश्मन ना कशी अरबत दे तबीली की मुराबतुल खैर असुना उतरा यानी असुना सारबका जिहाद के मुराद दा जिहाद वले जिहाद व तवी रसूलुल्लाह मुबारक जिहाद मअ नफ्स या खुदा पाका ऐसे जेरे रखा ददरे वाला ठीक और 10 के सरद मकायो नफ्स कोई मगवा यखलीदा मगवा गरमीदा पैसों में लावी के मका ओबली दते ममवा और दे बियान को كثرة الخطى نفس إذا مرة تكون منذ قيام جمعة تريد وتبع لا صلاة رجال المسجد إلا في المسجد نفس مرة يتوقف قربة وكي انتظار الصلاة بياوي نفس إذا دنيا تجارت وكي تبع لا من انتظار كم نوربات يو جهاد مع النفس يا جهاد مع الشيطان شو شيطان نبري جهاد مع النفس يا جهاد مع الشيطان شو يا لا يقسم ده جهاد يا أسد جهاد ده ولي تكذا بن جهاد के पूरे वाला देना पाएंगे जमात इस्लामी मुल्क में लोग की इबादत करते हो सो जाओ में प्रेसे सो जाओ में जिहाद मअ नफ्स से वे में सोए जिहाद मअ शैतान ने दरी में सोए यो नौ वाला जिहाद दा जरूर में सोए أصل جهاد مقصد داري كتر دشمننا وطن حاصل والغواني هم دين حاصل لكن نقول نقول خبر سرا ذلكم الرباط ددي ثواب انعامي د جهاد د استحقاق برام ما تاسو متوجي شه درې د سورته فاتحه سورته اخلاص دې سره وي نو ثواب د ټول قرآن برابر شي دغه په تفسیر کوم بدل دې پرې راو مختصر وېما د دریو درو قل هو الله واحد ان خپل استحقاقي ثواب استحقاقي او اصلي اخلق دي يو حرف بلسو نبي شيخ محمد د دریو درو سورې اخلاص خپل اصلي استحقاقي ثواب دي څومره دي يو حرف بلسو دي هغه خروج وش مې بلسو دي درورکا او انعامي ثواب یې سدیوایا د ټول قرآن د استحقاقي برابر انعامي او تفضلي وتوي
ټول قرآن حروف شمیره او لسو کې دا ورکا داغي برابر او چې ټول قرآن دی وې نو العطايا على قدر البلايا داغي پورې بیا انعامي ثواب ډېر زیات دی سمې وې یاو د سوره اخلاص استحقاقي اصلي ثواب دی هغه کوم دی یو حرف بلسو دی سمې وې راکه یو حرف او یو د ټول قرآن استحقاقي دی د ټول قرآن استحقاقي څه دی هم اقع د ټول قرآن حروف مشمره پر اسو کې دا ورکا نو د سورۃ فاتحه استحقاقي کم دی انعامي او تفضلي د ټول قرآن د استحقاقي برابر او د ټول قرآن انعامي بیا ډېر زیات چې تلاوت ټول قرآن دا څنګه د دې اعمال استحقاقي ثواب کم دی انعامي د جهاد برابر دی او چې بیا په خپل د جهاد وکړه دا انعامي ثواب د عمل له مخ بیا ډېر زیات دی باندې شو اوس مولانا سے یو بل نو تیر راشه ذالکم دا کوم څه شي غیر د تقیمه بس ذالک نه اوس کا کوما کوم کون راشي معنا ونور دا راشه نه راځي کله ان شاء الله استواد دې پکې ذالکما ذالکم دا خپل معنا نو اصل معنا نه کوي اصل تفسیر کی خطا نشي ډېر کار مفسرین معنی کوي معنا باندې کې دا د بحث مخاطبین ذالکم خدا پر معنا ورکی زاد مذکور الرباط زاد مذکور الرباط دا کوم دا لري خبره چې رسول الله مبارک خبره کوله نو صحابه ته کړه یو مذکر دا د بحث مخاطبین چې مخاطبین رسول الله مبارک مذکر دا لبحال مخاطبین قرآن حکیم کی سرا دی ورس علم انحکوما آسمانه میں منے کڑی انتلکوما الشجر انتل کا شجر بتا انکوما وے اشارت دی تکی کہ اللہ مخاطبین دو کسان دی آدم و حوا دا قیدو فذالکن الذی لمتننی فیه زلیخا چار کلا خدای راو نکړي او یوسف علیہ السلام په داخل کولا سونه پرې کړ نسو وی زلیخا هغه خدوتا فذالکن ماشاءالله بس دا شاته کېږي بس کېږي وکړه سبب ته وځي شي فذالکن فذالک اشاره د ماته کولې بلی فذالک الذي لا أغشى لمتنني في كتاب البدء كما نبت كولما ذلك كنا معنا ستشاوسي كنا معنا نور كتاب بشاوسي وحال المخاطبين إذا الذي مخاطبين دغلتك خذوا جماعة نزاد بس كراشي إشارة بديتي كي مخاطب واحد مذكر دي كذلك كي راشي إشارة بديتي كي مخاطب واحد مؤنث دي كذلك كما راشي إشارة بديتي كي مخاطب دولي كذلك كم راشي إشارة بديتي كي مخاطب يوم مذكر دي كذلك كنا راشي دل كنا راشي إشارة بديتي كي مخاطب جمع مؤنث دي ذالک نفس کا گما کے کنا دا مانا نور کی دال دی بحال دا مخاطب مانے دال دی بجا بحال دا مخاطب ولگا مسائل مستمت و باسم ممکرون وبه قال حدثنا قتيبة بن شبيب عبد العزيز بن محمد الدراوردي بن شبيب ثقة علام بن شبيب ثقة نحوه زمانا نحو آخر حدثنا نظرنا لوا حدثنا قتيبة نحو حديث علي بن حجر أغرى حدثنا قتيبة نحو حديث علي بن أغرى كان يرمى كسوكو علي بن حجر ربي أتدورا حدثنا قتيبة نحو حديث علي بن حجر القاضي دولة جدال مفهوم يهودي وقال قتيبة في حديث بيت أمسانك أقبل حديث کی رد سوئی فذالکم الرباط ثلاثا قاله ثلاثا دری وفي الباب عن علي تعليق مستند بزار ومستدرك حاكم کی رشاوة مستند بزار ومستدرك حاكم کی مستند بزار ومستدرك حاكم کی اور عبداللہ ابن عمر پٹول سے حاول کی عبداللہ ابن عمر پٹول سے حاول کی اور ابن عباس بترمذی کے نے ابن عباس بترمذی کے
او د عبیده مستند احمد مستند بزار کې دی ابو عبیده مستند احمد مستند بزار کې دی او څوک په عبیده نه وي بلکې عبیده ابن عمر ورته وایي عبیده نه وي بلکې څه ورته وایي عبیده ابن عمر او د عائشې په مستند بزار کې دی د عائشې صدیقې مستند بزار کې دی او د عبدالرحمن ابن عائش د بغوی په شرح السنه کې دی امام بغوی په جا کې راوړی شرح السنه کې او د انس په مستند بزار کې یو د بیا وایم د علي په مستند بزار او حاکم په مستدرک کې د عبد الله ابن عمر صحابه کې ټولو کې ابن عباس ترمذی کې دی د عبیده په مستند احمد مستند بزار کې او څوک چې عبیده ابن عمر دی تو عبیده ابن عمر وای لازم في عمر دي عبيده ابن عمر يا عبيده ابن عمر او عائشه مستند بزار کې عبد الرحمن ابن عائش په نبی بشرح السنه کې انس مستند بزار کې قال ابي سعد ابي هريره حديث حسن صحيح بالکل منو ارشد او الله ابن عبد الرحمن صوت ما وقت رتوي الله ابن عبد الرحمن ابن يعقوب جوهاني دي او تو کې نکته نسبت کې الله ابن يعقوب بنوي الله ابن عبد الرحمن ابن يعقوب جوهاني جوهينة قبيله کا منسوب ہے کیونکہ نکت نسبت کے اللہ ابن یعقوب وی وهو ثقة عند اهل الحديث محدثین بالصحاح ثقل اس مسائل مستنبطه و خاصه شبه مولانا نا ضروری کا مسائل مستنبطه الله اکبر یو په کلام کې اعلی د تشویق د پاره راوړل د دې مسئولیت دی معلوم شي اعلی د تشویق د پاره راوړل د دې مسئولیت دی معلوم شي ولی علاوه تشویق د پاره چې سامي شوق پیدا شي او توجه پیدا شي او بل مې سوې بل مې مولانا ته وې چې او داس کې اسباب ہوگا زوکا اسباب درې معنی مې وکړي درې واړه وایا شابه استيعاب د محلمو کا درې واړه استيعاب د محلمو کا تسلیسونو کا او د خپل ابو هريره باندې په کوم طرفونو درځي او د خپل نه لري ابو هريره باندې په هغه کې بدل کلام درته کوم دا د عشقي انداز د کلام کوم درې واړه عمل درې کم دي استيعاب د محل شابه درې دلا بنزل هم تبیل کې کوله وړاولنا او په بیاول او دریم څه د خپل اندام نه لفظیات ده اسباب او دریم خبره سره کثرت الخطا او دا یو وجوهات پر ذکر کړه کثرت الخطا وجوهات دې نه بار او وجوهات لري بیا په دغه نوم دارت معلومه شو چې لا صلاه رجال المسجد الا كامل او تستمر الجمعه طریقه ده منه دا مو چې کور بلل کامل دا شو شابه چې تاسو چې لا صلاه رجال المسجد الا في المسجد دې یو بل خبره معلومه شو چې مطلق مکاره سبب د تیمم نه دی یخنی دا مطلق مکاره سبب د تیمم نه دی هغه مکاره سبب دی ताला ओबत तकलीफ बीमारी ज्यादा है या बीमारी पैदा करे बीमारी ज्यादा या बीमारी पैदा करे अरा मकारे का मतलब से मकारे में तरगीब करके पैगंबर मुबारक नस्त्रेम दाशु چې مطلق मकारे सबब د तयम्मुम नरे यानी सरद मकारे होगा مطلق मकारे तनक्कुल तबईद دا سبب دا تیمم نه دی کله به سبب د تیمم ورته شابه یا مرض پیدا کوي یا مرض د زیات کوي او بل انتظار په حکم د صلات کې انتظار د صلات په حکم د صلات کې اول اقسام د جهاد معلوم جهاد یو قسم دا دی او ثواب انعامی من درته یاد دي کنه إذا دي أعمال ثواب الإنعام لجهاد برابر أو ذلكم الربا تكرار في الأهم دي معلوم شو شيء أهم شيء تكرار كولش
कल कल खबर हम या करानी तकरार तकरूर कर तकरार फिल अहम शरीय न दे तकरार फिल अहम शरीय न दे बल्कि मकसूद दे दाम से मालूम मशवा और बल देना से मालूम मशवा कि मतलब है तसर गुनाह रजीगी और दे सर द्वारा का रखी मुतलक है और तसर से रजीगी वाया गुनाह और दे सर से की द्वारा की तो गुनाह रजीगी को दर्जे में देती मुतलक है और तसर गुनाह रजीगी मांगी देर से मेरी और दे अमाल सर से की शाबा दे अमाल सर गुनाह रजीगी वाया और दर्जा मसला बुलंद देगी गुनाह रजीगी और दर्जा मसला बुलंद देगी दा मसाइल मुस्तंबत शु दा मसाइल मुस्तंबत शु ज़ोज़ कुछ जमाना नासिर باب المنديل بعد الوضوء وبه قال حدثنا سفيان بن وكيع قال حدثنا عبد الله بن وهب عن زيد بن حباب عن ابي معاذ عن الزهري عن عروه عن عائشه رضي الله عنها وعنه قالت كانت لرسول الله صلى الله عليه وسلم خرقه ينشف بها بعد الوضوء وفي الباب عن معاذ بن جبل منديل بعد الوضوء منديل سداوي منديل اصل के माखूद नदल नदे नदल वसा और फिर होता है منديل माखूद नदल सदा भी लिखेगी वसा खिले नो منديل के बाद सरल खासियत को इजाले खासियत इजालतुल वसा है रुमाल बांधे खिले पाकी रुमाल बांधे वसा और खिले पाकी नदा मुतज़म्मिन जो खासियत इजाले ला खासियत जाला इजालतुल नदल इजालतुल वसा इजालतुल नदल इजालतुल वसा इजालतुल गुबार दिल वर्तवी बाद الوضوء बस बस हुक्म सरे बस कौन सा खास खबर पर निष्ठा और बदलते के तरीके हुक्म सरे लेकिन इख्तिलाफ के इधर कोट लगा रहता है मां तमुक बनी पमुनिया और शाफी व मुस्तहब है मुनिया और शाफी व तसबे मुस्तहब तमुक मذهب के इमाम अबू हनीफा रहमतुल्लाह अलैहि मसलक के तअवदस और उसल द्वारा बस तअवदस और उसल द्वारा बस इस्तेमाल المنديل तअवदस उसल द्वारा बस इस्तेमाल المنديل मुनिया और शाफी व मुस्तहब है और काजी खान और जमाहिर फुकाहा व मुबाह है वला मुकाबिल काजी खान और जमाहिर फुकाहा काजी खान और जमाहिर फुकाहा अगीरता मुबाह है मुबाह जो मकरूह हमने मुस्तहब हमने तार पूछा बोला 10 नफस और गुस्ल नफस और 10 नफस गुस्ल नफस इस्तेमाल المنديل नो काजी खान और जमाहिर वरता मुबाह है वला मुताबिल और अय मौसला सौत हुआ अगी के मुख्तलिफ अक़वाल ने हर यो इमाम ना इबाहत कौन साबित हर इमाम ना यो कौन सा साबित है देवा और बल्कि तावी तदरीव और यो कौन सा कराहियत तदरीह संगम में लगा ताई तदरीव और यो कौन से इबाहत यो कौन से क्या लगा मकरूह तदरीह लेकिन राजिह है इबाहत और इशारा बेहतरीन राजिह है तो ये क्या लगा इबाहत दाम में इख्तिलाफ मज़ाहिब उधरते हुए और थोड़ा तमख्यद दावल आदम कलाम पर हुआ तो हज़रत उस्ताद सुफियान इब्न वकीअ दा वकीअ इब्न जर्राह तेरी दा गज़वे मशहूर वकीअ इब्न जर्राह तेरी दा गज़वे सुफियान अबू मुहम्मद इब्न कूफी अबू मुहम्मद कुनिया कूफी मसवदो की खबर करे बाद उलमा कोई जो बड़ा खबर है इमाम सलासा तो निस्बत था कि जब वुजू के मकरूह है तो गुस्ल की हुई जायज है ना अलोड़े में हुई वुजू के जायज थे मुबाह है और गुस्ल के जरिए मकरूह है वुजू के जरिए का मुबाह है और गुस्ल के ये वुजू के पैगंबर मुबारक का सोच करे और गुस्ल के वजह से मेमोनी तौलिया का कर दे नदर कौल में करता है यानी ना अइम्मा सलासा सो कौल नशु रे यो इबाहत तो वुजू की जो गुस्ल के मुताबिक है बंद कराहियत तदरीह बदवालों के
شاذ قول او دریم قول سره چې په موضوع کې وچاول مباح الله اصلي مباح وصل کې مکروه ده دا قول شاذ. سفيان ابن وكيع ابن الجراح ابو محمد كنيه الكوفي صدوق دا استاد عبد الله بن وهب ثقته عبد الله بن وهب ثقته او دا استاد زيد بن حباب روكلي خراساني دا مخکې د شوی ماویل روكلي خراساني كوفي روكلي خراساني كوفي صدوق. ابو معاذ سليمان ابن القمي بصري ابو معاذ سليمان ابن القمي بصري ضعيف الكتاب ضعيف لوري ترشوي عن عروة ترشوي عروة بن الزبير عن عائشة رضي الله تعالى عنها قالت عائشة زوي قالت لرسول الله صلى الله عليه وسلم جلتكم رسول الله بارك الله وقال يا نشافو يا ينشف دون بيش نشفا ينشفو سمع يسمع الله نشفا ينشفو سمع يسمع الله ينشفو وشاول بيقول بها فدي خرقاء أعضاءه مقدرة ولبعد الوضوء قليلا ينشف بها أعضاءه عندنا بعد الوضوء باستوضاء أو ينشف بالشباب التفريق ينشف نشف يشنشف تنشيفا وشاول بيقول بها فدي كوري ينشف ينشف متعدين أصل في نشف ستوي جذب الماء جذب الشيء الماء جذب الشيء الماء نشافة ستوي دا موسى جدا كم پیپر دیکھنا ٹیشو پیپر دیکھنا نشافة ہوئی یا بقوا به خط کلی کا دا هغه خط په صحیح نو باندې باندې به یو شی کې هوځه صحیح هوځي دې به نشافة وي نو کلی وګو دې سره وګو چی کی کا ينشف या ينشف بها أعضاءه بعد الوضوء. लेकिन रिवायत कमजोर दिखा जी बच्चे कमजोर शो तो रिवायत पर जड़ी टूल ضعيف دي रिवायत पर जड़ी से टूल ضعيف دي وجه ان بعض الفقهاء مباح وي او بعض العلماء وتسوي مستحب وتوي ما تخبر به خلاصه کړی دا रिवायत कमजोरी دي وجه ان بعض العلماء مباح وي بعض مستحب وي रिवायत دي कमजोरी देखिए ابو معاذ راوي او कमजोरी راوي دي बाहर के को इधर से मालूम नहीं हदीस पर मसाइल मालूम कवा इधर हुजूर पाक का यो फिर का यो कुबला और आगे बाद में दौलत सब पसंद आपको चाहे यो दा मसला मालूम शो ले मसला मालूम शो इधर और दस सफारा अंदामुना को चावल दा मुबाह है जब هذا नाम तबला मालूम है कि अंदामुना को चावल मुबाह है दाम दे मालूम शो और दाम मालूम शो कि तुम को यो टुकड़ा साता وفي الباب عن معاذ بن جبل بل باب كذا معاذ بن جبل رواية هذا دي بسو ترمذي کے روان ہے ام ضعیف تھے اگر ترمذی کے روان ہے سنے لگا ضعیف تھے وہ لیکن اگر توجہ دو عمین بلن موایا سلمان نام دے پکی ابن ماجہ کے هذا سره نوٹ کا لو صرف د معاذ یا د نور ټیم د حضرت سلمان فارسی ابن ماجه کې سلمان فارسی ابن ماجه کې د ابو بکر دی په سنن کبرا د بیهقی د ابو بکر په کتاب سنن کبرا د بیهقی د ابو بکر په سنن کبرا د بیهقی د ابو بکر سنن کبرا د بیهقی دا انس دے ببے حقیقی او رجل من الصحابة فنسائكي رجل من الصحابة مجهول لجهالة الصحابة والخاطر سمعوي دا سلمان نبی ابن ماجہ کے لئے دا ابو بکر صدیق ببے حقیقی لئے دا انس ببے حقیقی لئے او رجل من الصحابة فنسائكي وٹو ضعیف دے ارے وہ ضعیف دے نسو کوئی مڑا بھئی ضعیف فضائل کے کار کئی امونیا و دقا چرے دا شامی دے استحباب مائے
إذا ضعيف في فضائل الكتاب موثوق إلى مرة ضعيف روايات और आम आदत ذکر कहीं जैसे ذکر कहीं तो शरीयत शरीयत का सवाल ذکر बनी नहीं था मुबाह है और बस ये मौलाना से وبه قال حدثنا قتيبة قال حدثنا رشدين بن سعد عن عبد الرحمن بن زياد بن عمرو عن عقبة بن حميد عن عبادة بن نصير عن عبد الرحمن بن غنم عن معاذ بن جبل رضي الله عنه قال رأيت رسول الله صلى الله عليه وسلم إذا توضأ مسح وجهه بطرف ثوبه قال أبو عيسى هذا حديث غريب وإسناده ضعيف ورشدين بن سعد وعبد الرحمن بن زياد بن عمرو الإفريقي صحابان في الحديث قال أبو عيسى حديث عائشة رضي الله عنها ليس بالقائم ولا يصح عن النبي صلى الله عليه وسلم في هذا الباب شيء وابو معاذ يقول له وسليمان بارك وزعيم عند اهل الحديث وقد رخص قوم من اهل العلم من اصحاب رسول الله صلى الله عليه وسلم ومن بالهم في المسجد بعد الوضوء ومن كرهه انما كرهه من قبل انه قيل ان الوضوء يوزن وروي ذلك عن سعيد بن المسيب والزهري مستوى قتيبة بن سعيد البغلاني رشدين بن سعد ضعيف راوي دي अलग वरदायात का कहना है रिश्तें इब्न हासन कम अज कम कता जुदा जो अफायात कुल करना न बस पपरा मसला करके बाकी बस इकाद का तवक्कुल मालूम है तो रिश्तें इब्न साद बिल इत्तिफाक ज़ईफ थे और अब्दुर्रहमान इब्न ज़ियाद इब्न अनउमी इफरीकी मक्के के शेवे थे ज़ईफ मुदल्लिस और عن عدد مدلس مقبول لي عن سنتين وضعيف थे ولا يا ضعيف شو على زور زور رشدين او عبد الرحمن ابن زياد ابن انعم افريقي कदा मदार सर कुली कलम दरवाजे मुबादिगर गर्दान कर बता खुदायदी और बसीद عن عتبة بن حميد البصري ابو معاذ كنيا بصري ابو معاذ كنيا لكن اختلاف ده ابن حبان والسيطوي احمد والضعيف هو ابن حبان والسيطوي احمد والضعيف هو عباد ابن نصي كندي ثقة عباد ابن نصي كندي ثقة عبد الرحمن بن غنم سوق من كبار التابعين أو ثقة سوق صحابي وتلاوي عبد الرحمن بن غنم سوق من كبار التابعين أو ثقة موثوق صحابي معاذ بن جبل رضي الله عنه قال رأيت رسول الله صلى الله عليه وسلم إذا توضأ مسح وجهه بطرف ثوبه تصوبه فيوغار باندې ما مبارک کوشش کړی دی او حدیث ضعیف څنګه مضبوط بهر کې اباحت معلومیږي بلکې د مولیا او شافعي وایي چې روایت ډېر دي ټول ضعیف دي خو بیا استحباب د فضایل کې او باقي مخکې سره وایي تولیه وا هغه کور حالت د دبا حالت دا کور د دبا په طرف د صوبې نه ته معلومیږي چې دا ساده یا د رومال په یو طرف باندې هم اندامونه کوچولې شي دیم څه معلومه شو دیم کوچواله اباحت قال ابو سحر حديث غريب ولا غريب نه رشتیم په متفرد زوګر او مخبلوي باسناده ضعيف رشدين بن سعد وعبد الرحمن بن زياد كانوا به فريق ضعفان في الحديث قال ابو سعد حديث عائشه وقتكم دير شو اذا پیغمبر علیہ السلام د بار کور کې خرقه و یاد دي کنه آیات ليس بالقائم امر ثابت نه او دا وجه د تماویل و چې ابو معاذ په ضعیف دي الګ یاد دي هغه کې څوک په ضعیف ابو معاذ په ضعیف ابو معاذ هغه کې ما خبره درته کړې سليمان ابن القمر سليمان ابن القمر هغه ضعیف ولا يصح او كتب اليك ولا نور مشتا حضرت ابو بکر صدیق په کې ما درته وې او دې کې د سلمان فارسی دې د انس دې رجل من اصحاب النبي صلى الله عليه وسلم ولا يصح النبي صلى في هذا الباب شيء ونور ضعيف ابو معاذ يقول سليمان ابن القمر الكثير في الكلام وهو ضعيف عند اهل الحديث اي شيء ولا ام ضعيف اس مولانا سے بھی خبر پکی مضبوط پکی اوشتا ما تا کرلو بخاری کے یہ روایت ہے حضرت میمونہ اغتسل النبي صلى الله عليه وسلم اغتسل النبي صلى الله عليه وسلم في پیغمبر مبارک علم وفيه بکی لکوما مختصر شيء فيه بين القوسين كل حديث ذات وفيه فناولته صوبا میمونہ وی ما ولا صاحب صوبہ ورکلا ولم یریده
وين الاشتا إرادة ونقللا فلم يرده وين فلم يأخذه بالرواية كذا آسان دي فلم يرده يا فلم يأخذه وجعل فانطلق وهو ينفذ يديه تمسكت رواية فانطلق رسول الله مبارك روانه وذات حال ينفذ يديه كلا سنة سندل اغتسل النبي صلى الله عليه وسلم ميمونة بخاري کے اغتسل النبي صلى الله عليه وسلم وفيه لبن بين القوسين لك اغتسال شيء فناولته صوبا ما ولا صوبا فجد الله رسول هذا صوبا ولا نشكا فلم يرده يا فلم يأخذه فلم يرده يا فلم يأخذه قال ويلشي فانطلق وهو ينفذ يديه فدواكسا فانطلق وهو ينفذ يديه روان رسول سندل جلك کوئی کہ اگے نظر معلوم ہے کہ جلال چاول خوف مکروہ ہے اسو کراہیت وہی کرا نہیں معلوم وضو کا غسل قیاس ہے اسو کراہیت وہی دینا معلوم ہے کہ پیغمبر سادہ پرانا دیشتا صحابہ دیشتا وضو بچا قیاس کے مولانا اور دویم میں سے ویڈیو اسو کوئی وضو پسے جائز دے دغمہ کی ضعیف روایت میں غسل پسے مکروہ دے رہا ہے جلا کرما پر خبر کوئی ہے کہ نہ کوئی ہے کتاب پر کا کوئی جواب راکړی کنه چې بیا اسو کوئی چې مکروه دي دین معلومه وي وضو په قیاس دي او دایمو صلاتو یو کوګه چې وضو کې جایز دي هغه کې دلایل ضعیفه وي او مباح او په اوسه کې مکروه ده لیکن دینه باندې جواب وکړم جواب دا دی چې دا خو دینه کراهیت ته معلومیږي دینه دا معلومیږي چې پیغمبر مبارک مستعجل تلوار بعد وصل تلوار نزل یو جواب مستعجل یا دا حالت برد به محمول کو حالت حر به محمول حالت جا ګرمي و نو ګرمه کې خلک وجود نه کوي چې وجود ملون یا به محمول کو بس عذر بس محمول کو عذر سجي دي مستعجل عذر سجي دي ګرمي دا بیان د جواز ده نامې چې جایي چې خلکو ته پتا وایي او بل کې دي چې په رومال کې خېریو کې دي چې رومال کې څو خېریو نو ځکه نه نهشته نه وجوهات شمولا ناسه سو مې وې ما عذر شو کړه یا مستعجل دي شابه یا ګرمي ده یا بیان د جواز یا کې دي چې په رومال کې څو په څو کې خېریو نو ځکه نه نهشته ورپسې شمولا ناسه جب ذکر وقد رخص قوم من اهل العلم من وقد رخص پر یو سوال کو مولانا سیوا چې دا یان خود یاده باندې یو ضمني سوال دی یو حدیث کې اولاد کې لا تنفذوا ايديكم لا سنه مسنه كانها مراوح الشيطان لا تنفذوا ايديكم لا سنه مسنه كانها مراوح قربتا یو خبره نه پاتې کیږي خپل ځای لا تنفذوا ايديكم لا سنه مسنه كانها ويا قصاص لا سنه مراوح الشيطان ده شیطان مقبول دي مقبول پیژنه کنه د لاس پکې نو شیطان مقبول نه وي خو شیطان دا وسوسه دي وساندا شیطان دا څه کوي وسوسه دي وساندا نو مولانا احاديث ضعيف څنګه احاديث مكمل ضعيف لا تجعلوا مگر ذوي ايديكم لا تنفذوا ايديكم كانها مراوح الشيطان دا ضعيف شیطان کو وسوسه دا پکې شو دا ضعیف روایت دی لا ينفذوا ثابت نفس او یا بدوي ما اذا نفس سندل پیغمبر نه دی کړی او بلار روانو چې ذهب د رجولیت سره چې لاس دی لوندي او بلار دین رسولونو کوبېږي کنه دا هغه تعبیر بیان کوي نه حساب کړی خلاص روایت ضعیف دی او بعض خلک کې شیطانونو سره شیطانان پیدا کیږي دا درو دي ښه شیطانان ټول درام نه چې تاسو دا سره پیدا کیږي دا څه خبره ده ورپسې شاوسا وقد رخص قوم من اهل العلم ورپسې شاوسا وقد رخص قوم من اهل العلم من اصحاب رسول الله صلى الله عليه وسلم وبعضهم بالمنديل بعد الوضوء ومن كرهه انما كرهه من قبل انه قيل ان الوضوء يوزن وروي ذلك عن سعيد بن المسيب والزهري
وبه قال حدثنا محمد بن حميد قال حدثنا جرير قال حدثني علي بن مجاهد عني وهو عندي ثقة عن طالبة عن الزهري قال إنما كره المنديل بعد الوضوء لأن الوضوء يوزن وضوء أولا لأن الوضوء يوزن والصوي وقد رخص قوم من أهل العلم من أصحاب النبي صلى الله عليه وسلم ومن بعده في المنديل بعد الوضوء ورخص معناه مباحة بس إباحة ممنوع अगर ये रिवायत पर ज़ईफ थी तो उर्दू बस मौलाना और मालूम है कि प्यार ज़ईफ ने इबाहत को मालूम है कि तने यार इबाहत से क्या इस्तेफाक ते मालूम है ये उदाशवा रिवायत ज़ईफ थी तो मुताअद्दिद थी दिवजना द मुशाबि मुरिया और मुस्तहब और उलमा इमाम अली ज़ईफ थी बस पैगंबर मुबारक अक्सर भी कुतवाले में लिखते हैं नबत महमूद बे को बचावा दे इबाहत वमन करे हरु तुझे वो मकरूह है इन्नमा करे हरु दलील है बोल أغلب المكروه ولوي من قبل من أجل أنه قيل بالشعر إن الوزوء يوزن يوزود وضوء فعل أو دستوي وضوء عبود أو دستوي وضوء لوٹے توي آلا وضوء ستوي فعل وضوء ستوي عبود وضوء ستوي لوٹے آلا فارسی وانان وی وزورا درویزو اندا وزورا درویزو وضو کونا وضو اوبا درویزو پلوٹا کے اندا اورزوا او وضو کن او دسوکا کوئی شبہ خبر وضو پختو کے وضو پویزو کے واچوا وضو اوکا وضو وضو के वाजवा वुजू होगा خلاص شفقه वाला بدي اسوي بان جبلي طب बाकी योगा बनी माता को काटे बेड़ा बोलना योगा तो काय समय बेड़ा बोल बाकी तो बोले तो ना खबर नहीं के दवा का तो बगार ने के फर्क में नहीं दियो कलेरा बंदी तुरंत दे बोला दिया तो बगार ने के बोले सड़ी तुरंत दे माकेला ومن أرسل كرهه كمكروه كني هو ديكو شاولولا وذمول التنشيب تراجي دي من دين تراجي دي نجي من دين تراجي के इस्तेमाल मुकद्दर कम सोच के मन كرهه كمكروه كني هو من دين يعني استعمال من دين إنما كرهه من قبل أنه قيل بالشبه إن الوضوء يوزن وبدأ تصور ذنبه يو رواية استخدت وبدأ تصور وذنبه وروي ذلك ذات جانا من كل سعيد بن المسيب او الزهري اغي دوار وي يو چاول مکروه دي کدا او موچ ولا وذنتي دي وي سعيد بن المسيب بن الزهري او صحابه کې عثمان او انس دي صحابه کې حضرت عثمان دي بل رسول الله حضرت انس نو سوایو موږ یو کاږي کته نو چې په خپل وچی کته نو چې وایا نو په خپل وچی چې الله ته معلوم دي کړه بدل په فسادر کې بیا الله ته معلوم دي الله نه په دې نه دي د وطن کې الله ته معلوم دي ورپسې شاه وبه قال حدثنا محمد بن حميد الرازي ضعيف راوي محمد بن حميد الرازي ضعيف جدا سره نوٹ کا قال حدثنا جرير ابن عبد الحميد كوفي جرير ابن عبد الحميد كوفي ثقة جرير ابن عبد الحميد كوفي ثقة واخر وقت حافظ کے نقصان نہ ہے قال جرير سوي ولدين في جملة أولى بحدثنيه بماذا بيان بحدثنيه ماذا بيان كرد دا حديث علي بن مجاهد وعني أغير ما نقلته روا عني هذا سمعنا علي بن محمد جرير دوي كذا حديث وورد من تانا وريدله دا حديث وورد من جانا وريدله تانا جرير حدثني دا حديث بات بيان كرد جاء علي بن مجاهد وغيمان نقل كي او ما قياد ندي وي ما تدري يا فلما شاكر علي ما توجه جتا دے حدثني بيان كرد هو حديث ما ما شاكر دو علي بن مجاهد يروي عني وهو عندي ثقة نو خير دا ما فل ثقة وذا عكس على ما بدا صوت دا استاذ دي
दादा अली इब्न मुजाहिद ने गोले वाया द जा उस्ताद ने द जरीर तसालबा नकल के यानी अली इब्न मुजाहिद जरीर ने वो उस्ताद जी ताना को ये दे खुदा हदीस ताना तामाता तसालबा ना वेले सालबा द दूरी ना नकल गई और दूरी सवई इन्नमा अकलु min bil ba'da wudu li'anna al-wudu ayuzan li'anna al-wudu दा hadis यानी दा hadis हमने मक़तूर है दा दूरी qawl दे या सजे जो मक़तूर नो दा जरीर सवई कि मा ta'ली विली कि दा ता मा तवीलु कि सालबा ना तौरे दे सालबा द दूरी ना वले दे लेकिन उस बात हुआ तो ये बड़ा मसला था रिवायत मन नसियर रिवाया रिवायत मन नसियर रिवाया ये उस्ताद शागिर्द हुई किताब तान और इधर शागिर्द हुई उस्ताद जिम्मेदार याद है इस तरह से ऐसा मक़तूल है खुदा आम हदीस के नो कदी उस्ताद तो किदा शागिर्द दमाग से करे माना को ये दे इमाम नबी ताला तवेल माना को ये दे वो शागिर्द से कई बिल्इत्तिफाक हो जाती है जो उस्ताद हुई की शागिर्द से करे नबी शेख खबर कि उस्ताद हुई सब शागिर्द से करे बिल्इत्तिफाक हो जाती है और वो उस्ताद हुई की शागिर्द खुमा तवील की ताला तवील की माना ये दे खुदा को कज़्ज़ाब दी बिल्इत्तिफाक हो जाती है और उस्ताद ने तरात नहीं न सिकावी न बर्तवी चुपी ये वो माता बदली था वो दे माता भी तारा था मेरे दाम हो जाता है कम सूरत के दाम हो जाते शाबाश से उस्ताद ना को ये दे कि हमारा शागिर्द पकड़ हो जा सकता है और कभी कज़्ज़ाब दे और या गलत न करे वो माता भी तारा था मेरे दे माता नो पता रिश्ता और इन तवसील के लिए तक दाम हो जाता है बाहर के तो मसाइल मुस्तफ़ा तो हमारा तो ही करना दासरे नोट का जवाब तर्शीद मालूम शो अला ما وقت لتويكا जवाब तर्शीद मुस्तकिल का अपना साथ पकड़ के इजाला द असर द इबादत का बकिया द इबादत असर द इलावा वो को जवाब इजाला द चाश वाला का द असर द इबादत इजाला द असर द इबादत betul bagi sahabat ini kita normal dan tahu خبر خلاص کړی دا هغه مې درته وې زه پسې کماله کې دا بل باب ماشاءالله باب ما يقال قول الموضوع وبه قال حدثنا جابر بن محمد بن عمران الدعبي الكوفي قال حدثنا زيد بن حباب عن معاويه بن صالح عن ربيعه بن يزيد الدمشقي عن ابي ادريس الخولاني وابي عثمان عن عمر بن الخطاب رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم من توسع فاحسن الوضوء ثم قال اشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اللهم اجعلني من التوابين واجعلني من المتطهرين فتحت ثمانية ابواب من الجنه يدخل من ايها شاء وفي الباب عن انس وعقبه بن عامر رضي الله عنهما قال ابو عيسى حديث عمر رضي الله عنه ودخول زيد بن حباب في هذا الحديث رواه عبد الله بن صالح وغيره عن معاويه بن صالح عن ربيعه بن يزيد عن ابي ادريس عن عقبه بن عامر عمر رضي الله عنهما وعن ابي عثمان عن جبير بن نفير عن عمر رضي الله عنه وهذا حديث بإسناده اضطراب ولا يصح عن النبي صلى الله عليه وسلم في هذا الباب كثير شيء قال محمد أبو إدريس لم يسمع أبو إدريس لم يسمع من عمر رضي الله عنه شيئا. ما يقال بعد الوضوء مخكي إسباق كوا أو دس كجول شكنا وصلي أو دس نفس بسوي أو دس نفس كمان مال بوي كل مناسبة واضح عليه جعفر ابن محمد ابن عمران الثعلبي صدوق جعفر ابن محمد ابن عمران الثعلبي صدوق كوفي زيد بن حباب مخبار بكري صدوق زيد بن حباب معاوية ابن صالح حضرمي أحد العلام ثقة أحد العلام يود البيع علماء مالك أو ثقة متوي ربيعه ابن يزيد الدمشقي بنا है दा दिमाश्क दे करे खला खतरा की सजेले दिमाश्क का सरदा अलग दमिश्क तो दमिश्क दिमाश्क के ला असल
रबीआ इब्न यजीद दिमश्की सिक़तुन आबिद, सिक़तुन आबिद, बल्कि हाफिज इब्न हजर तहरीर के लिए अहदुल आला, सिक़तुन आबिद आलम लोए गुरुना लोए आलिम अबू इदरीस हौलानी आइदुल्लाह इब्न अब्दुल्लाह वज़ावी मशहूर मुहद्दिस दरुल सिहा उस्ताद दरुल अबू इदरीस हौलानी नमी से जो लगा आइदुल्लाह बरिनुम दे आइदुल्लाह इब्न अब्दुल्लाह और दे कम दे के लगा हुनैन दा गजा पर वस दे पैदा शवे ना दा को बिल्कुल दा शाम के अबू दर्दा नफस पे आलिम हुनैन दा गजा पर वस पैदा दे और शाम के अबू दर्दा नफस लुई आलिम अबू उस्मान तब जा तब मौलाना से दाऊद हुआ कि अबू उस्मान देशों को सईद इब्न हानी या जरीर इब्न उस्मान शक थे पहले सईद इब्न हानी और या जरीर इब्न उस्मान नकल की हज़रत उमर इब्न खत्ताब ना उस बरात के अबू उस्मान बचा बन जाता है तार कोई अबू इदरीस आकम ने लिखा और जब तक इस्तिराब दिदार में कोई तपोस बदला को मौस अब तारीख में तुम्हें तपोस अबू उस्मान पर अबू इदरीस आतफ दे दा पर रबीआ आतफ दे बचा आतफ दे पर रबीआ आतफ दे नगोर डूबे सनत सचे शो और गेरा वता मुआविया इब्न सालिह पूरा मसरूफ के मुआविया इब्न सालिह अन रबीआ खुदी मन عن أبي إدريس عن عمر معاوية ابن صالح عن ربيعة راية عن أبي إدريس عن عمر يعني ربيعة أو عمر بمسك واسطة أبو إدريس لم سنسد معاوية ابن صالح عن أبي عثمان عن عمر أبو عثمان أو عمر بمسك واسطة نشتا فخبر رسول उस कदर अबू उस्मान अर्द जिक्र करे मातूब अलैहि नजदे और देवे देवे कि अन रबीआ इब्न यजीद दिमश्की व अबी उस्मान नो बिया वैसे बोल या बले अबू इदरीस पे या बले नहीं अबू इदरीस ने भी तो बिया को पता लगे कि अबू इदरीस तो उस्ताद है हालांकि अबू इदरीस का रबीआ उस्ताद है अबू उस्मान है और अबू इदरीस ने नहीं नो बिया को टिकला इधर अबू उस्मान उस्ताद अबू इदरीस ने उधर रबीआ को देखा नो ज़िक्र उस्ताद उस विषय पर खबर मातूब अलैहि सल्लम मुत्तसिल जिक्र करना का तो रबीआ नकल कईद उमर न वासिता अबू इदरीस खौलानी او ابو عثمان بالذات عمر نقل كوي بس تفرق شو قال عمر سوي قال رسول الله صلى الله عليه وسلم توضا چاہے وضو فاحسن الوضوء ویلقا اذا پورا آداب مستحبات خیر تسبیح سموکی بلور زیبان نمکینی قبلی تمام کی بسم اللہ ہوئی مضمد استنشاق موکی تخلیل اسوابع موکی اکمال دا امرارین بعد عمل موکی دا اذنین مسح موکی درید رخبیم اویدی او خیخ پم مقدم کی خیر طرف مقدم کی دارور آداب باندے عمل ثم قال بأبوي أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله او یو روایت کشته چې ګوت اسمان ته پورته کی دا ګوت د توحید د پاره خو دې باندې مستقل عمل مکو یو روایت کې دا چې په هر روایت کې نشته نو خیر دی ګوت پورته کې اشهد ان لا اله الا الله سو ګناه پکې نشته او کنن پورته کې پروا نشته چې یو روایت کې راغلي دی پړو کې نشته او دا ولي وایي د دې کلماتو مناسبت دا د سره سره ادا چې الله او د مقصد یوای ظاهر پاکول نه دی ګوري الله تزما اعتقاد دې په دې خبره چې تا کما موږ پر اسکر دې او د ساري وسیله دا وایي بیا سوي اللهم اجعلني من التوابين یا موږ د توابیننا تواب مبالغه راځي کیدون کې او مبالغه ولا چې بار بار دا راځي کې پس په دې کې الله معاف کړي او یا دا چې بار پتا ته راځي کې په موږ او د موږ نماز کې وسوله تواب توبه سکون کی تموي مبالغه ده چې بار بار او تواب راځي کیدون کې خبره معنی رجوع توبه ته توبه ته کوي چې الله تعالی راځي کې نو تواب څه معنی چې هر وخت ته راځي کې په عبادت او په منځ او د سنت وجعلني من المتطهرين
متطهر में कर दे बोले दाल बोले मौलाना से तब तवाबीन लागे मुतطهرين से जरूरत है ना तौबा जुदा ततहुर जुदा मुतطهرين माना सो कि दायमन जान पाक साथ मुतطهر समाना मुबारकतुम व इतहार के और दस भी नोबल मात्रा ध्यान को मुतطهر दायमन मुतطهر मतलब समाना में पड़ा और दस मिश्ता वुजू अल वुजू को और मुतطهر समाना द्रेम ज़रबान दे ला सुनीन ता यौ दरना द्रे दरी ता थोड़ी माने है बोले शे नसली फक्ता हुआ या मिन तवाबी खुदा ऐसा किसी भी गुनाह से भी माफ करेगा और बार-बार या मिन तवाबी ता रुजू कौन की फमांसा नु नमाज के वदस्ते मुतطهرين समाना शब्द से कि बात क्या हमेशा अफसान का वदस्ता मुलावादा बशा या सब मुतطهر द्रे दरी या मुतطهر mana semana में उकड़ा मुबालगा को दाखुली माना तरी समाना सबते वना सबता इजा हदस्तना ला तौबा व सरोबा सजे अगबर दीनी गुनाह करने से यार कमा था नहीं कि फसगायर वाले समाप्त किए बड़े औदर समाप्त किए सही न तौबा लफ्ज इस्तेमाल का और मुतطهر गुनाह मुतطهر ना माना वाला गुनाह नो जाहिर सरवाते मरीद पाश فتحت له ثمانية أبواب من الجنة ولذا خلق يتد الجنة لني فبعد كتابون كي ولنمنا نكري جنة عدن جنة ما هو فلان فلان تبادل نمنا استا تبادل استا لك جنة الفردوس جنة المأوى और सो कोई महवा ठिकाने तब आदर हमेशवारी तब नो जन्नतुना पता नहीं था ये सूरी दरवाजे थे तो आता दरवाजे खुलावेगी अगर तो स्वाद होगा कि क्यों बात है ना लोगों का स्वाद क्यों भाई दरवाजा हर दाखिली के तो तसाजत थे ताकि अज़ाद वे काम थे क्यों बादशाह जितने दरवाजे बता खोलोगे या खोलोगी दाखिली में कई आशा अगर में दरवाजे न दे दफा वो दिन मौलाना से वो जो खबर था दाता दरवाजे सिंह खोलावेगी रदी सा मतलब या आखिरत के वतन खोलावेगी वो देखा जब तक कि खोलावेगी मौलाना से आखिरत और या दी वक्त की दाता दरवाजे खोलावेगी समझ तक कमल से अतवाड़ा तक खोले देवा के खोला से कमल से अतवाड़ा तक खोले देवा के परे वक्त जरा का कोई और या दास सिदला का अन्ना बकम दास सिदला का कि अत दरवाजे रखा खोला उदी और या दरवाजों न मुराद असबाब द जन्नत थी जब खुदा ने को तो फिक्र के असबाब द जन्नत का सोच मेरा तब فتحت في الآخرة فتحت في الآخرة دي وقت كلاودي كمان في نيم باورني أو تريم سوي في أسباب الجنة دروازون أمرا سنيري أسباب أو يا بمانزل أغشى دروازي بتقولوا أو يا دا إذا دي وضوء نفس دربارة كوري ده وضوء نفس دربارة كوري في زمين التوبة والبصيشة بل روايات كداسي لكذلك بالكري اللهم اغفر لي ذنبي اللهم اغفر لي ذنبي ووسع لي في داري وبارك لي في رزقي اللهم اغفر لي ذنبي ووسع لي في داري وبارك لي في رزقي अमवार करना और बल किसी नसाई के और बल इस्तिया अगम और नसाई के अगदा से सुब्हानल्लाह व बिहम्दिका सुब्हानल्लाह व बिहम्दिका ला इलाहा इल्ला अंत वहदका ला शरीका लक सुब्हानल्लाह व बिहम्दिका सुब्हानल्लाह व बिहम्दिका ला इलाहा इल्ला अंत वहदका ला शरीका लक अस्तगफिरुका व अतूबु इलैक Dario, no kala pa niya man kawag ka na pa di kawag ka pa papil pa rin anasin wa Uqbata ibn Amir Anas riwayat ibn Bakir aw da Uqba ibn Amir ibn वो देखा था तबे माँ तब को पुरुष तो रामान लेकिन मौलाना से वो दा अनस हुआ है फिर माजे के दा अनस ibn माजे के और दा उक़बा रिवायत पर मुस्लिम शरीफ के दा अनस ibn माजे के दा उक़बा तुम देखिए मुस्लिम के है अखलास लेकिन मौलाना से पता चला कि हम अज़कार मोड़ वजह की ना मंगे वाली तरी साहब सरवाने मसके नो सवे लगा अल्लाहुम्मा ज़ुल्लनी यौम ला ज़ुल्ला इल्ला
ظل عرشك او چې کوده کې وباجه سوي اللهم ارحني رائحة الجنة. دا دعب د صالحینو دی خو په احادیثو کې نشته. د هر اندام سره چې کومه دعا ده په احادیثو کې نشته. یو شیخ هغه استنجا کوله، چې استنجا کوله نو وایي اللهم ارحني رائحة الجنة، اللهم ارحني رائحة الجنة. امبلا ورته لغه واز ورکو په شیخه په خبره دې راخولې د اصول د خطا کړه، خبره دې راخولې د خو سره وکیل کې د جنت په خدای ظالم بوله کې چې هغه وخت وایا سوره د خطا کړه شیخه ورپسې شاه قبل کې اوس قال ابي سعد الرمي ليس حديث عمر قد قول فليس الغرض من استراحه ثابته ودي صوت اخوان حديث عمر قد قول بخلاف شبه زيد بن حباب سلف دي حديث وګوره عمر په روایت کې زيد بن حباب تیر شوی دی کنه وګوره کنه زيد بن حباب سره مخالفت شوی دی په دې حدیث کې رقم یې ولې روا عبد الله بن صالح وغيره ورس زيد بن حباب نقل کوي چانا د معاویه بن صالح ابو دي منتر یا رب جواب راکوي نو وسره غلي دا زيد بن حباب چانا نقل کوي معاویه بن صالح نا او عبد الله بن صالح عمر بن نقل کوي د معاویه بن صالح نا په هل معاویه چانا نقل کاو د ربيعنا دلته دلته کې معاویه چانا کوي د ربيعه بن يزيد نا ابو دي منتر هل کې ربيعه چانا نقل کاو د ابو ادریس خولانی نا دلته کې ربيعه نقل کوي د ابو ادریس خولانی نا دلته کې ابو ادریس بالذات د عمر نه نقل کاو او دلته کې عقبه بن عامر بګی میں اسکی راغی دلته ابو ادریس نقل کاو د عمر نه دلته کله ابو عثمان خبره ما جدا کړو دلته ابو ادریس نقل کاو د عمر نه دلته کې څو راغی لکه عقبه بن عامر بل العشاء وقت زيد بن حباب د ابو عثمان او د عمر داس کې واسطه نه راوړي زيد بن حباب د ابو عثمان او د عمر داس کې واسطه نه راوړي او دلته سجده دلته د ابو عثمان عن جبير بن نفير عن عمر دلته په لومبي سره کې رحمت یاد کړي چې عبد الله بن صالح علماء عبد الله بن صالح علماء غیرو ابي په لومبي سره کې د ابو ادریس او د عمر داس کې رحمت یاد کړي او په دې کې د ابو عثمان او عمر د جبير نقل کړي وهذا حديث في اسناد استواب ولا يصح عن النبي صلى الله عليه وسلم في هذا الباب كثير شيء لكن ما قال محمد ابو ادریس لم يسمع من عمر شيئا منقطع کو ابو ادریس او عمر نه دی ورته نو ټیک ټاک نه کې نه دی ربا پکشتا کنه ما تا وګوره مولانا سے دا روایت چې په ابو داود کې ده عقبہ نے پڑھوں بھی کے څوک دی لکه عقبہ واسطه راغی چې ابو ادریس عمر نه دی ورته استرام د پښویا واسطه عقبہ او په دویم کې واسطه جبیر بن نفیر دی نام ابو داود کې شتا نام ابو داود کې شتا نو واسطه په دواړو کې راغلی او خلاص شوا او دا د خپل علم دی او مولانا سے بھی ہوگا من درته وي تو په اعتراض وکړو خدا حدیث په مسلم او ابو داود کې په اسانید صحیح اوشتا او مسلم او ابو داود کې په اسانید صحیح اوشتا خیر او خلاص او په مولانا سے مسائل مستمد اور راځي نو خبر آسان یو مسنونیت د احسان د او د شو احسان میں ہوئے کہ آداب و مسنون و عمل کا مسنونیت چا احسان د وضو مسنونیت شہادتین بعد الوضو مسنونیت شہادتین بعد الوضو دعا بعد الوضو بما ناسب الوضو لك اللهم اجعلني من التوابين وبجواب من المتقين اغيث المناسب دي دعا بعد الوضو بما ناسب الوضو او سرورم فائدہ دعا الکه فائدہ سے کی گیا دی اته جنوالي کولاوي فائدہ دعا او بینظم د ظاهري او باطني دواړو نجاسات او پاشه ظاهري او باطني نجاسات دواړو نه او بل د جنت اته دروازې په ثابت شي اته جنتونه نه اته دروازې په ثابت شي
او بل لا معلوم چې دا ثواب هغه چا باندې مرتب دي چې خولې ودسوږي دا ثواب هغه چا له دروازو کولاوي چې احسان وکړي په وداس کې خلاص شو خبره بس په مولانا سره مبارک راو